और जो दरमियाना है वो 5 के। ये उड़ जाएगा क्या? हाँ। ये उड़ जाएगा? कह नहीं सकते। दोस्तो इलाही प्यारो तोतो आहे, मूंखे कलरनि में एॾो ख़ूबसूरत थो लॻे न, ऐं हरकतूं तव्हां ॾिसो, हरकतूं ॾिसो। और ये कौन सा है भाई? ये गिनी पिग है। ये गिनी पिग कौन सा है ब्लैक कलर का? दोस्तो तव्हां पंहिंजे घरनि में बाग़नि में ॾिसंदा हूंदव ॻोठनि में त पखी ग़ाइब थी विया आहिनि। हिते लखनि जी तादाद में अचनि था जेके ॿाहिरि मुल्क वञनि था ऐं कुझु माण्हू वरी हिननि खे कटे पखी करे था खाइनि। हे ॾिसो था, हे सभु जेके बि तव्हां ॾिसो था, हे असांजे पाकिस्तान जा पखी आहिनि। ऐं विकामंदे वीचारी कबरी ॾिसो, गर्मी में हालत ॾिसो छा थी वई अथसि, साह थो निकिरेनि। हे सभु पखी जेके आहिनि वीचारा उॾंदड़ असांजे मुल्क जा आहिनि, हिननि खे विकिरणु ई न खपे। मतिलबु हे हमरा ॾिसो, हिन खे रोज़ी थो चए यार। दोस्तो हे कुकड़ वरी ॾिसो, माना क़द जो केतिरो वॾो आहे ऐं वरी हेठि मां तव्हांखे ॾेखारींदुमि, हिन जा पेर हो चवंदा आहिनि न खड़ूं, खड़ूं वरी अथसि ई कोन, नंढड़ा चए थो दुॾ अथसि, पर हाइट हिन कुकड़ जी वॾी आहे ॾाढी। नीचे खड़ा हो सकता है? ये कौन सी नस्ल है? पता नहीं, खरीदा है। आपने खरीदा है? कितने में खरीदा है? ये 3500, 3500। 3500, 3500 में। दोस्तो हे जोड़ी आहे, हिननि खे कलसरा बि चवंदा आहिनि ऐं माना कलसरा ई चवंदा आहिनि। मादी इलाही भली आहे, नर खां वधीक मादी भली आहे। दोस्तो अक्सर कबूतर बाज़नि वटि हे ॼारियूं तव्हां ॾिठियूं हूंदियूं, माना हिन सां कबूतर खे पकड़ींदा आहिनि। उहो जेके पटी वारा कबूतर न हूंदा आहिनि जेके हेठि हेठि उॾंदा आहिनि। दोस्तो हे वरी कुकड़ ॾिसो, कुकड़ आहे रिछ आहे, पयो कीअं ॾिस, ॼण रिछ आहे, एॾो थुल्हो आहे वाह, अलाए छा फीड था खाइनि न, इन जे करे थुल्हा था थी वञनि। हे ॾिसो न, ऐं वरी अॻियां बि साईं हे बीठो अथसि, हे बि वॾी भला, हिन वरी पेरनि ते भुज आहिनि, हा हे बि थुल्हो ॾिसो था, हिते रुॻी कुकड़ बीठा आहिनि। अलाए हे वा टाइट आहे, हुन खां मूंखे लॻे थो हे टाइट आहे, पेर बि ॾिसो भुज भरियल अथसि सफ़ा, सभु हिते कुकड़े ई आहिनि। थुल्हनि मतारनि कुकड़नि जी ॻाल्हि पई हले त वरी हे कुकड़ ॾिसो, हे वरी नंढड़ा तितरनि वांगुरु कुकड़ आहिनि, सभु हिकु जहिड़ा आहिनि। हिन जो कलर ॾिसो तितरनि वांगुरु, माना ईअं सुहिणो कलर आहे इलाही। हे नर बि नंढड़ा आहिनि, मादियूं बि नंढड़ियूं आहिनि। हे नर आहे, हिन जी साइज़ आहे घणी, हे भरिसां मादी बीठल अथसि, बाज आहिनि हे बि। इहे त हुआ वॾा कुकड़, हाणे हे वरी ॿचा ॾिसो, हे लाइन सां ॿचा बीठल आहिनि। हे ॾिसो, हर नस्ल जा ॿचा आहिनि, हर नस्ल जा ॿचा हिते बीठल आहिनि। ॾिसो न, हिते सभु टोटल ॿचा आहिनि। हे ॾिसो, ये कौन सी नस्ल है? ये शामू है, शामू। शामू। ये कैसे पता चलेगा कि शामू है? बस ये जिनको पता है वही लेते हैं। ये देखिए, ये ब्लैक। ज़्यादातर गर्दन से पहचाना जाता है। ये ब्लैक सिल्की है। हाँ, ये तो ब्लैक सिल्की है। हाँ, इसी तरह पता चलता है। ये कितने का बच्चा है शामू? ये 1500 रुपये का बच्चा है, ये 1000 रुपये का बच्चा है। अच्छा, शामू की गर्दन लंबी होती है थोड़ी। ये देखिए ना, अभी बच्चे हैं ना 1 महीने के, इनकी क्या गर्दन 1 महीने के? जी। अच्छा, 1500 का एक है। और जो दरमियाना है वो 5 के। ये उड़ जाएगा क्या? हाँ। ये उड़ जाएगा? कह नहीं सकते। हैं? ये अभी बच्चा। बच्चा है ना, कितने महीने का बच्चा है? शायद है। ये काटेगा तो नहीं? इसका कितने का ये? 70,000 रुपये। ये वाला 14,000 रुपये, ये वाला 20,000 रुपये। दोस्तों 14,000 नंढो ऐं हे 70,000 जो आहे ग्रे। नर मादे का पता कैसे चलेगा? नर है। ये नर है। अस्सलाम वालेकुम। वालेकुम अस्सलाम। दोस्त ये कौन सी नस्ल है? अमेजोन। ऑरेंज रिंग। ये मेल है फीमेल है? ये मेल है। आपने इसका क्या DNA कराया या पता चल जाता है? ये पता चल जाता है, DNA करवाया। पेयर था ये, फीमेल इसकी है ना उड़ गई है। फीमेल इसकी उड़ गई, मतलब ये पूरा यंग है। ये बिल्कुल यंग। ये कितने का है? ये देखिए 55 मांग रहा हूँ, अगर कोई व्यूअर लेगा तो 45 में दूँगा। 45 फाइनल होगा? जी। नर है? जी। दोस्तों ये ॾिसो, हे नर आहे, 45,000 चए थो। अमेज़ॉन जो तव्हां ॿुधियो हूंदो नालो बि, हे तो उहो ई अथव अमेज़ॉन वारो। हे साइज़ में इलाही वॾो थींदो आहे, माना जीअं असांजा पहाड़ी थींदा आहिनि न, उन खां बि हे वधीक वॾो थो थिए। हे ॾिसो। लाला कैसे हो? अस्सलाम वालेकुम। जी वालेकुम सलाम, अल्लाह का शुक्र है सर। लाला ये कब से कर रहे हो ये परिंदों का काम? 25 साल से कर रहे हैं। 25 साल से दोस्तों 25 سالن کان ڪم ڪري ٿو ۽ هن وٽ سڀ ٻچا آهن، معنيٰ پهاڙن جا به ٻچا آهن ته هي به ٻچا آهن. هاڻي هي نسل پڇون ته لالا، لالا یہ کون سا يلو ڪلر؟ یہ یلو رنگ نیک ہے، ہائی لینڈ کی نسل ہے یہ سر، ریڈ آئیز میں ہوتا ہے، اس کی آنکھیں لال ہوتی ہیں۔ اس کی لال، اور یہ بلو؟ اور یہ بلو رنگ نیک ہے، یہ بھی اس کے اندر ہے، بلو رنگ نیک۔ بلو کتنے کا، یلو کتنے کا ہے؟ یلو 20,000 روپے کا ہے، بلو جو ہے وہ 15,000 روپے کا۔ ویور آئے گا، کم ہو جائے گا۔ اور یہ ہمارا سندھی؟ اور یہ پہاڑی جو ہے، یہ ماشاءاللہ یہ مل جائے گا 10,500 روپے میں۔ اس میں چھوٹے بچے بھی ہیں، اگر کوئی ٹریڈ والا لینا چاہتا ہے کوانٹٹی میں، 7,500 سے لے کے 8,000، 8,500، 9,000، 10,000 روپے تک کے بچے ہیں، مل جائیں گے۔ دوستو هي توهان هتي جو لالي جو ٻڌي ڇڏيو ته جنهن کي وڌيڪ به کپن ان کي ملي ٿا سگهن پهاڙين ۾ ته لالي کان پنهنجو نمبر وٺندو۔ لالا آپ اپنا نمبر بتا دو زور سي۔ ہاں، نمبر ہے 03139716301، لوکیشن لیاقت آباد 9 نمبر ہے۔ اس کے علاوہ بریڈر پیر بھی مل جاتے ہیں ہمارے پر، ان کے جو والدین ہیں، جو بچے دینے والے، وہ بھی مل جاتے ہیں۔ مطلب ان کا خاندان بھی مل سکتا ہے؟ ہاں، مل سکتے ہیں۔ دوستو جن من جيڪي هنن جا پيءُ ماءُ آهن نه، اهي به توهان کي ملي ٿا سگهن ۽ گهر ۾ توهان ٻچا هنن جا ڪرائي ٿا سگهو۔ هر نسل جا طوطا هن لالا وٽ آهن۔ لالا جو نمبر توهان وٽ اچي ويو آهي، توهان ڪال ڪري سگهو ٿا۔ Thank you لالا، الله حافظ۔ دوستو ان ئي مارڪيٽ ۾ وري مون کي پهاڙي ڏاڍا خوبصورت ٻچا نظر آيا آهن ۽ توهان ڏسو ٿا ننڍا به آهن، وڏا به آهن، 5، 7، 10 ۽ ادي کان پڇون ٿا ته ڀلا هنن جو راز ڇا آهي۔ یار دوست میں نے پہاڑی اور بھی دیکھے لیکن یہ زیادہ خوبصورت لگ رہے ہیں میرے کو۔ اصل میں ان کے یہ کورڈ ہو چکے ہیں، اور ان کی شائننگ ہے۔ لوکل بچہ ہے کراچی کا، فل جمبو سائز کا۔ ویسے ان کی شائننگ ہے۔ تو پیسوں میں فرق تو نہیں آئے گا؟ پیسوں میں عمر کے حساب سے ان کے ریٹ ہے۔ اس کے 15,500 کے ریٹ پرائز ہے۔ یہ چھوٹا بچہ ہے گا۔ یہ کتنے کا ہے؟ یہ 12,500 روپے کا۔ اس سے چھوٹا 10,000 روپے والا بھی ہے۔ نسل ایک ہی ہے؟ نسل ایک ہی ہے۔ اچھا، مطلب ایک بڑا ہے، ایک چھوٹا ہے، تو پیسے بڑے چھوٹے ہو جائیں گے۔ جی بھائی۔ آپ کا نام کیا ہے؟ میرا نام آصف نور ہے۔ آصف، اپنا نمبر بتا دو۔ 03212094060، لوکیشن گلشن معمار، اسکیم 33۔ آپ کے ویورز کے لیے کیش آن ڈلیوری کراچی کے اندر۔ ارے واہ بھائی۔ دوستو جنهن کي طوطا کپن ته هي توهان کي ايڊريس تي به پڄائي ڏيندو اور فري ۾ نه؟ 500 روپے ڈلیوری چارج، جو پيٽرول لگي گا اس کے۔ جيڪو پيٽرول بائيڪ جو يا ڪنهن گاڏي جو لڳندو، اهو توهان کان وٺندا، باقي توهان کي گهر تائين پڄائي ڏيندا۔ صاف سٿرو ۽ معنيٰ صحتمند ٻچا آهن۔ Thank you ڀائي يار۔ دوستن غريب ڪوئي طوطو ويچاري پريشان آهي۔ همراهه ڏسو ٿا، هي همراهه الاهي پريشان آهي۔ هن ويچاري طوطو کي کڻي ويو آهي، 15 20 هزار جو آهي۔ ٻه طوطا هئس، هاڻي هڪڙو بچو اٿس۔ دوستو هي وري ڏسو، هي اڇا تقريبن توهان ٻاهر هوٽلن تي ڏٺا هوندا ٻوليندي، سهڻن هڪڙن پڃرن ۾ پکي هوندا آهن ۽ سڄو ڏينهن ٻوليندا آهن۔ هڪڙو هي به، هاڻي انهن جا نالا پڇون ٿا۔ سر آپ کو پتا هي ان کا نام کيا هي؟ ڪنيري۔ ڪنيري، ڪنيري چوندا آهن هن کي به، هن کي به۔ اڇا وہ ايراني ڪنيري هي کيا؟ جل۔ اڇا وہ جل هي۔ تو یہ ایک کتنے کا هي تقريبن؟ یہ والا اوپر والا؟ اوپر والا 6,000۔ اور نیچے والا یہ؟ یہ 3,500، 3,500۔ اور وہ؟ 22,000۔ 22,000۔ یہ تو تیتر کی طرح ہے۔ تیتر کی طرح مشہدی جل ہے۔ مشہدی جل ہے۔ اچھا یہ تو زیادہ بولتا ہے نا۔ دوستو هيمسٽر بيٺل آهن، هي سو هيمسٽر جا ٻچا به آهن ۽ وڏا جوڙا به آهن۔ ادو اسان کي وري ملي ويو آهي اڄ۔ رڪارڊنگ اسان چيوسي ڪئيسين۔ جوڙو ادي وارن ورتو آهي هڪڙو، اهو جوڙو ورتو اٿئون۔ اور یہ کون سا ہے بھائی؟ یہ گنی پگ ہے۔ یہ گنی پگ کون سا ہے بلیک کلر کا؟ یہ امریکن گنی پگ۔ ارے واہ بھائی، یہ تو شاندار ہے، بڑا خوبصورت ہے۔ اچھا یہ بچہ ہے، بڑا ہوگا؟ یہ پٹھے ہیں ابھی۔ ابھی پٹھے ہیں۔ جی۔ دوستو هي ڏسو گني پگ ٿو چئي، هي ننڍا آهن اڃا، چئي ٿو ٻچا آهن۔ ارے واہ بھائی، یہ لیکن بلیک کمال کے، یہ بھی یہ اس دن بڑا لے کے رہا تھا جوڑا، یہ وہی ہے نا؟ وہ بلیک کلر کا جوڑا کتنے کا ہے؟ 6,000 روپے کی ڈیمانڈ ہے۔ 6,000 کی ڈیمانڈ۔ اور یہ اکیلا؟ یہ اس کے ساتھ پیئر ہے۔ اچھا اس کے ساتھ دونوں پيئر ہیں۔ جی۔ دوستو هي گني پگ هن جو نالو اٿو ۽ هيٺ هيمسٽر مان وٺي ويم جيڪي اهي ئي اٿو۔ هي ڏسو ٻه پيئر آهن۔ اچھا یہ چاروں بچے ہیں۔ جی۔ ہے نا؟ آپ کے پاس مجھے لگتا ہے بڑا خزانہ ہے ان کا۔ جی، میں یہی رکھتا ہوں یہ۔ ہے نا؟ چڑیا میرا طوطا کا ہوا ہے۔ یہ نہیں بیچتے آپ، یہی بیچتے ہو۔ یہ اینٹک کا آئٹم رکھتا ہوں۔ اچھا ماشاءاللہ۔ بھائی آپ نے لے لیے؟ کتنے کا جوڑا لیا؟ ابھی وہی کر رہے ہیں۔ ابھی ہو رہا ہے، سودا ہو رہا ہے بھائی۔ دوستو هڪڙو هي به طوطو ڏسو وري، هي تان نيٺ هوندو، هي ڪلر به نيٺ هوندو ۽ هن نالو ڇا آهي اهو مون کي به قسم سان خدا جو قسم ناهي خبر۔ هن اڌو ڏسي ٿو پر مون کي ٻه دفعا ڏسي ته به نالي جي سمجهه ۾ ڳالهه نٿي اچي۔ بچا اس کا نام کيا هي؟ یلو ببلوری۔ یلو بلوری۔ یلو ببلوری۔ ببلوری۔ کیا؟ یلو ببلوری۔ ببلوری۔ بھائی آپ کو سمجھ میں آ رہا ہے نا؟ یلو ببلوری ہے نا۔ اور یہ کون سا ہے؟ یہ یلو رنیک ہے۔ یلو رنیک، صحیح۔ یہ کتنے کا ہے دوست؟ 70,000 فائنل۔ دوستو الاهي پيارو طوطو آهي، مون کي ڪلرن ۾ ايڏو خوبصورت ٿو لڳي نه، ۽ حرڪتون تان ڏسو، حرڪتون ڏسو۔ مطلب الاهي خوبصورت ڪلر آهي. هن طوطي ۾ مان اهو ڪلر نه ڏٺو آهي، ريڊ ۽ بليڪ ڏٺو آهي پر ههڙو نه ڏٺو آهي. دوستو مان هميشه ايندو آهيان ته هتي ادي وٽ ايندو آهيان، سو ادي وٽ هتي وڏي رش لڳي پئي هوندي آهي. جنهن مهل مان ايندو آهيان ادي وٽ رش هوندي آهي ۽ ادي وٽ وري نسل به هر هوندي آهي. ادي السلام عليڪم، طبيعت ڪيئن ادي؟ خوش آهو؟ ٺيڪ ٺاڪ. مان ادي اهو ڏسندو آهيان هر يوٽيوبر ڀلا توهان وٽ ايندو آهي. بس مالڪ جا ڪرم آهن، احسان آهن، نالو وڏو الله جو آهي. نالو الله جو. ننڍڙو آهي مان نئون ٿو ڏسان ڀلا. منهنجو پٽ آهي ماشاءالله. توهان جو پٽ آهي ماشاءالله ماشاءالله. شروعات هو گئي بيٽا، تجربه ملي گا، بڙا ملي گا تجربه. دوستو هن مارڪيٽ ۾ ادي وٽ جيترو تجربو آهي نه مون کي نٿو لڳي ڪنهن وٽ هوندو. هر نسل جا طوطا هي ڏسو، هي ڏسو هر نسل جا طوطا، هر نسل جا طوطا اٿس. ۽ کائڻ پيئڻ جون شيون جيڪي کائيندا آهن طوطا اهي به سڀ هن وٽ هوندا آهن. ۽ ادي وٽ جيڪو معنيٰ صرف هتي ئي ڪم نه آهي، ادي پنهنجي گهر ۾ هنن جا ٻچا به ڪرايا آهن. مهرباني ادي، thank you. دوستو هي وري نسل ڏسو، ادو چئي ٿو هي تتر آهي، ڪون سا تيتر هي؟ تتر نہیں ہے، مرغا ہے، یہ مشکا۔ مرغا ہے؟ یہ تو سارے تیتر ہے ادھر۔ مشکا مرغا ہے۔ کتنے کا ہے تیتر مرغا؟ یہ 1500 روپے کا ہے۔ 1500 جو آ دوستو ہے۔ یار یہ تیتر ہے مرغا ہے، صحیح بتا۔ تتر ہے، دونوں ہیں۔ نہیں مرغا ایسے کیسے ہوگا؟ کراس ہے، دونوں۔ مرغی ہوگی، مرغی مرغی ہے۔ یہ دونوں ہے، دونوں ہے۔ نہیں نر ہے مادہ ہے یار، دونوں ہے، ابھی پتہ نہیں چل رہا۔ دونوں کیسے ہو سکتا ہے یار؟ ابھی بھائی چھوٹے ہیں نا۔ چھوٹا ہے تو پتہ نہیں چلے گا نر ہے مادہ ہے۔ پتہ چلے گا بھائی یہ نر ہے مادہ ہے یار، کوئی بتا دے۔ آتی ہے بھائی۔ ہاں مادی ہے نا، تیتر تو نہیں ہے نا۔ 1500 کا ہے دوستو، 1500 جو ہے۔ ابھی تک نا دوستو یہ ضرور کرے گا، اگر یہ نہیں گرا نا قسم سے میں سیدھا گھر جاؤں گا۔ صحیح بتاؤ۔ حاضری۔